سلام كم يكنيكم كبرات تخطاتلتي مدبات ايري تي في زي بز ساعات زي وترونا باهم زقرب مدب زاتا سبورتيو اب نايلومي زاتا سبورت دما مريصنيا زلونا زعبا حدا عود سبورتيو زي عود سبورت دما ناي صدقه تنسيو هاغراوي فدريشن صدقه تنسيرتا كدم كلته سومون اب كتما سمرا حدا عبي هاغراو وددر اكايد نيرو نزي مخنيات بمغبار دما لومي اب ستوديو مساي كلته اغايش كلونيو قدمي ግን ንኩሉ ህዝቢ ኤርትራ ብሓፈሻ ውሽጥን ኣብ ወፃን ከምኡ ድማ ንሓይልታት ምክልኻሉ መደብ ዘተ ስፖርት ሩሑስ ሓድሽ ዓመት ክኾነልኩም ትምነ ሓድሽ ዓመት 2020 ናይ ብልጽግና ናይ ክብሪ ናይ ዓወት ዓመት ክትኮነልኩም ድማ ምንየትና ንገልጽ ናብ መደብና ክንሰግር ነዚ ምሳይ ኣልዒልና ዘለና ዘተ ምሳይ ሓቢሮም نحطوتات كمل سوتراليم زلو دما كلتا غاشالوني ممر سمعون يمانا حلفي وددرن سنسرعتن هاغراوي فيدريشن سرعتينس ايرترا كم دما انجينير احمد دين محمد حاغوس حلفي داننت هاغراو فيدريشن سرعتينس ايرترا اغاشي قارحن مصاهم كبرت هابلي راي مو فلما كم مبغسي علالن كخوننا سكين تفتات نايز هاغراوي فيدريشن ابزن كلتا عامتات كمين يرو كمين تقوموا ممر واحد غفل ما جمرتا يعني لنا منستري زينة نزي اللي بمقواركم كتيلا نقول له زي بيرترا رأس على الشعمت كميات الدات يقبل لنا آمين كتيلا بزيني إذا خلت عمت دار كاتي فيدريشن كاد زي مسرت بزع نتفتات يكايد له بزع سلطناتات مني يبالو فيدريشن زدعات ينس اب كلتشحن عسرت تشعتن اذا حلف عامت اندحرينا اب ني ناصنتن بمغنيات ني على ناصنت سيبرنا ني هاغراو صوتا كاب كل زوباتاتن منستر مكلغال كومو لعلوي تكال تمرتن منستر تمرتن بزتخايره صوتاتات اسالاسيلنا لينا ابزي قلتي ني اذا حلف خلت سومناتون ناي ناشنال تورنامنت مالتو هاغراوي صوتا ناي تحت ادمن سونكولان اكايدنا اجي كابتني كلم حجي فلي نزبلو صوتاتات بني غانتاتات قدم حجي اي تعاتاتون نيرو في تحت ادمه حجي بني دك تبعات يكون دك نستيا بني غانتاتات بني صندق ويلم صاوتو حوسواسون ميكس ديلان صوتاتات تسلاسيلو كومون ناي سونكولان فليز بزبلم لكيون مس بارا اولمبيك بزتواعده بساعه زون بارا اولمبيك كمزغلم زيدليا صوتاتات اكايدنا لنا مالتي را اتو احمد اذا هاغراو فيدريشن سرعتين سكابزو كلتشن 10 شنيو سبورت كوميشن مزراب هاغراو فيدريشن قويم مالتي اوكي سلازم هاي 3-4 عامت ادمه زلو فيدريشني ابز 3-4 عامت بحفشان زربت خينا ساب شوعته زاكل ناي هاغراو فيدريشنات تخيدلو مالتي مع ناصنتن بناي هاغراوي چامبيونشيب وددر زكايد مالتي استفعلالي عينت سلطناتاتنا كايدنا اينا ناي اسلطنت سلطنا كلتا غزي تخيلو قداماي ليفل وي درجه زرخبولو اسلطن مالتي اب كلاشن 16 كوابي 30 زخونو خمون اب كلاشن 18 لكهم عينت قصر كاب كلتي صوتا زتقالله سلطنات خيدو نيرو ابز زحلف كلتا سومنو قدم زوددر سلطنا سرعنا نيرنا نايدانነት سلطنا مالتي للعسى شمونت عمل زلو كاب كلن زواتاتن منستر تمرتي لعلو تكالات منستر مكلخال زواصو دك نستيا زلوم سوتراي زيكونون سونكولان كبابي شوعته زخون سونكولانون افتو كورس انه ساتفو تصويع نيرو بزغاطم اوروب صغامات ناي تزمصي نبره سلطاني اتي سلطنا كايداي كالن مالتي ابز دهر حدا معلتي سلازحامه كايداي كالن دهر سمعلتون ابز دهر ناي حكمنا ممكن خان مغبر اب سمبل هوسبيتال سمعلتي زخونه ممكن خان تغيرو دحريو مس انشورانس مزراب ناب عدو خمس ملس تغيرو اب عدو سمعل تغيرو دحريون بزبصحنا حبريتا بلات اسران سلسن كان عرفت حبرنا مالتي
نملا حزب ناي تيبل تنس كا صنعتها هبل سلمتاي تمصي زنبره حلافي ناي داننت ناي مولو افريقيا ناي هاجرات عرب نيرو مستر محمد باسويني مالتي ولا بزح مبصعات اتلنا نيرو نحجزنا بزح ነገር زي خسرنا لنا جن بمزراب مس اي تي تي اف مستعلم لخاوي ناي تيبل تنس فيدريشن اب 2020 داغما يعدل كم زفطرلنا بخالق مكورا سلطان توهيبنا لنا مالتي زي طراي زي كونو ناي محدرا ناي دك انستيو اولمبيك زكايدون تي هاغرا فيدريشن يساتفيو ناي قلعو سلطنا ناي تحتي 15 عامت هباب 30 زخونو قلعو اسلطينا ابز حلف عامت زي طراي زي كونه سونكولانون كومو بخلتي صوتا سونكولان بمتحبار ناي بارا اولمبيك مالتي زمسغونو زغبوميم بارا اولمبيك ولا اولمبيك كوميتي سبورت كوميشن قصالي دغوفم سلازي فلينا بناتهم حاجز 15 سنكولان كم سلطنو تغيرو مالتي بحفش حصر لازي نطفتات بطعمي تصوبغ قسقاس اغديمكم ابزياتن كيفكم ليس تصنحكم زي ابزي ناي وددرات تخايدو زنبره سو صنحنا ون كنملسوينا بزعبو حتو خلونا سلازغل ازي زتخايد سلطاناتات ابزن كلتا عامتات بعوم زي هاجراو فيدريشن دحان زغونه زينع مخا سمبراز قرف سلطاناتات كم زكايريك سمع صنحي ازي سلطانازي نخلن زواتات زماكل نيرو دي ويس اب اسمرا طراي استحاضري وادي سلطنا كاب كله زواتات كاب منستر مكلغال كاب منستر تمرتي كمون لعلو يتكال تمرتي نزموتيو كواب ثانيو سلطنا كله عينت سلطناتات مالتي يا مسلطان اي داننت وددر مسرع زلو مالتي اب كلن زوباتاتون كلهم سلطنت سبورتنياتات مالتيم ابززوبا هيدم خسلتنو هذا ابي بروجكت وايبلا مالتي فسوكوبم 30 تصاوتي نخسلتنو لك اسوتي زسلطنو مغنياتون بمغبارون تي اب كل زوباتات تي سبورت مخاسفعفح صعرتات يكايدالو كم مرأيون كلن زوباتات دارغا اساتفت انداونا ابلع العدمه راح زيكونا ابتعت عدمون اساتفتي كوينس قاليون توادرتون كوينن قريبا مالتي حجي زي عادة علامانيتي سبورت نيزي فيدريشننا مالتي هذا مثل صوتا نقول سب نخد صوتا يلون صوتا له قاليون نعوت زخونه كنت تصاوتي نعوت زخونه مثل سال اب ملمال لنا مالتي قالون تي فيدريشن تيبل تنس فور اول نو اب كله نقول سلازبل تعتعدماون للعدماون ابعبايت تمرت زغون ممهران كومون سنكولان ايفن كومون صومان ون زصاوتو له بايتا دارغا ابزي كلتا عمت اتاتينيس دارغا ابصبق هواهو اللوخ نبل نخل alright مو بمنصر زكير زلو وفرتات تي فيدريشن باعمو نتي صوتاتات ناب بوملو زواتات مسرح زكير زلو انت عينت وصيت كركبالو ستتابع دي بمنصر بوملن زلو زواتاتنا زمقارح زلو خ زواتاتنا كم يعيالو ابز غدايسي انجينير لكم زخبلو صنحتي زوهاب سلطنه نخلو بمعري زوهاب ناي تساتفنت سيرتيفيكيت وصديهم لكاتي سلطنه مستوده تناتهم اسايمنت ناي قداماي درجه خم زودو زوهابهم سيرتيفيكيت كن تا اسايمنت ناتهم ستغبرو طراي مالتي ابزبوهم كيدوم من 30 ساعات زخون زتوسنو تصاوتنا اش تحت ادمه كسلطنو له اجي لك كلتا غزي سلطنه تواهبي ناي سلطنتي قالي ان زواتات بلك تسرح زعممو لوا قالي انكا كنا بسنك حصراتات ناي طاولا خون خيل ناي راكيت خون خيل نحنا وانت زدل لحاجز هيبناين كنبل عين خلنا سلمتين نوعدنا حصراتات لنا مالتي ناي مسارحتات كن بت زلو افت منستر تمرت زلو افت ابيات تمرت زلو طاولو
بمتحبار ዝኾነ ተንዘይ ሰርሓ ዘለዋ ንኽሰርሓ ማለት እዩ እምበር ኣብዚ ሓለፈ ዝተገበረ ውድድር ሕጅስ ናይ ትሕቲ ዕድመ እዩ ነይሩ ልክዕ እተን ዝሰርሓ ዘዋታት ተፃወቲ ሒዘን መፅን ማለት እዩ 4 ዘዋታት እየን ተፃወቲ ሒዘን መፅን ደቡባዊ ባሕርን ጋሽ ባርካን ከምፃ ይከኣላን ማለት እዩ እዚ ሕጂ እንታይ ዘርእየና ኣብ ገለ ዘዋታት ብልክዕ ይስራሕ ኣሎ ኣብ ገለ ገለ ከዓ ብሰንኪ ሕፅረታት ናይ ተፈላለየ ፀገም ክኸውን ይኽእል ገና ኣብ ስራሕ እውን ይህሉ ከምዚ ይመስል ማለት እዩ اوكي alright كم زعينت سراح هاجراو فدريشن بينو كعيو ايكلني انتاين بالي قدن مشارخت كله له سلازي ز هاجراو فدريشن مش زلوا محاوراتو بوملر ماتيو كاب كوميشن سبورت سو ابتعتناتو صلال يزعي ناي اولمبيك كوميته ميست تمرتي مسم كلغال كمي تزمدناهم انتاي سرحكم على ما بزكل تعمت مامر أبي زغلت عمت بذكايرني وني سبورتاوي نتفتات عبتي أبي أي من سر تمرتي زكاير وددرات ناي بحكي حقازي نتي فيدريشن بيستقالو من سر تمرتي هذا ناتون كم ناتون نتفتح يوزريو كل المينسترات زكايد صوتات مالتي جيت زمدناتات مس كل الفيدريشنات ون اولمبيك ون بتزبنا عدلات من بتعمل سبوق زغنا زمدناتات لنا زيادون ابني زحلفه زكايدنيون مس بارا اولمبيك زين مجمرتا غزي زمدناتات فيتيرو مس بارا اولمبيك نسون كلان ون ابتيبل تنس كمي كتصاوتهم زغولون مس زمدناتات مس بارا اولمبيك አካይድና ጽቡቅ ጎስጋሳት አቢልና ለና ማለት እዩ ጽቡቅ እዚ ጾታታት ኣብ መላ ሃገር ንምክያድ ዝሓለፈ ዓመት እንታይ ምንቅስቃሳት ተኻይድሉ ናቱ ክሳዕ ሕጂ ዞባታት ናተን ውድዳት ጌርን ዝብል ሓበሬታ ዝበፅሐና የለን ንሕና ክሳዕ ሕጂ እዚ ሃገራዊ ፌደሬሽን ነቲ ሃገራዊ ውድድር ንምግባር ሓላፍነት ኣለዎ ኣብ ዞባታት ወሪዶም ግን እቲ ዝወሃብ ስልጠና ውድዳት በመስራዕካ ውጽኢታው ዲኔሩ አይነበረንካ ክፍትሾ ይخሉ ክትፍትሾ ይካል እስኪ ከመይ ዞባታት ኣብ ዝንታይ እንተዋሲን እንታይ ትግምግሙ ንሱ ኢንጂነር ኣብ ዞባታት ብልክ ይሰርሕ ኣለዋ ኢና ንብል ንኽእል ስለምንታይ ኣብ ዝሓለፈ ዓመት ዞባ ደቡብ እቲ ልክዕቶም ኣብ ዝሰልጢኖም ዝኽእሉ ነቶም ዝሰልጠኖም ተፃወቲ ውድድር ሰሪዖም ውድድር ኣካይዶም ማለት እዩ ዞባ ውድድር ኣካይዶም كمون زوبا عن سواون صبوا من قصاص يريهم انت سميت له اب زوبا عن سوا سمون لك هموت ابز سلطينهم زخلو خلت سلس اسلطنتي او خيدهم مسسلطنهم لك مسسلطن سبقاتهم نخ تفلطهم وددر تلو شلمات تلو يتقلع كل غزي مورالو حافلو زياده سرح زخل مالتي ስለዚህ በቆሙ ምክንያት ካ ውድድር ቆሙ ሰሪዖምን كرام لو يمنعهم مالتي تنكالو زواتات كا جنا أفسرهم زلوا مالتي فتابع عز جنب زواتاتين سلمتي هاجروا زخوينوس كل زواتات تتساتف انتراي خا عقاب السمع كمالتي لك أنا دوا يفعلنا ترانسبورت سجم كلهم كاله جن لك إيموتيم كم ساعتهم تبليس ما بساعتهم ركوب ما فتسلت أنا زوست وتوما أسلت أنت مالتي أفتوتهم كا تزورلو زواها مستي أبيات تمرت أولا زركوبو دي قالت تحاورهم نخسرت ونخ نختاوبن بايتا فطروا لهم كا بزقات أمين توم هبزوا زلو الاختنا نحلف رايت مو نابتي كندي زغون زعبانا كن أتينا مالتي كدم كلتا سوون هاجراوي فدريشن سرعتين سيرترا أو كتما سمرا وددرا كايت ميرو سحلف عامت مالتي انتاي نيروتي وددر انتاي أخذت علامة سكيما علامة نيتي وددر زنبرة كنت عمد نكايدو ناي شامبيونشيب مالتي صوتاي نيرو أب تحت عدمه تحت 16 مالتي جي نزي نمي تقبارقن كدميو زنبرة علامة نيرناي كدمي سومون أنت أقدم بيلو إنجينير حمدين تقيسوا نيرو مثل تاني داننت سلازنبرة
تيني داننت إكزام دحر كفتون خوينا من فتناتات تي صوتا ندات خايدة مالتي كلن زواتات زموتو ديانو ناتي فيدريشن ومينستر تمرتي كال زموتو مالتي أموداتا فتنا خدالو ندر كوينو نهي هتصانات وددر تحت 16 شامبيون كايد كقلالو سلسته بحاله مالتي اجي كلتا علامه يزو بتي نيداننت سلطنا اموداتا زفت ازو ودولو مالتي بتحدها نهي تحت 16 نهي شامبيون صوتا نو كايد كاب كل زواتات مالتي قالون زي تاتاتنا نيرو بافلطو طرح تتحازه كم بغانتا هونكا متصوات نهي دابل كونكا متصوات ميكسد ودنقال بحساب كوينم زتصاوتو قدم حجي زي اصل زي نبره حجي كن زياده بفينا هنحزلو بحلفي اب تحت ادمه تحت 16 درجه 700 تصاوتي نفعت نبلم اب تحت ادمه يبزلو نعوها نعبيو خلينا ابز بصح بصح خلي مالتي كم سالساي تشمون زي نيسون كلان نون اي قدم حجي سلا زي نبره نيسون كلاون لك اكل نيتي فيدريشن مسو نيسون كلان صوتاون خكايد علامات نيتي تيبل تنس شتو مثل مالتي تيبل تنس فور اول سلازل نقولو تصاوتو سلازلو عند منال بازي تكبرنا بحجون نتكبرو علاماتون كل غليو ني العدمه ول العدمه للاربعه وي كاون لعل مالتي سلازي اسم مثل مالتي حراي ناب ناي تحت علمه وريدكم نزود الدرجه تكبروا مغنيات زغان انتاي انجنير كم زي خلوت صنعه تي وددر استخايده اكل نايتي سلطنا ينيرو السلطنا اربعه نكرات زحاوف ينيرو ناي داننت نيرو ناي ريفري تواهيلو انتم ناي دانو ملኦም حلافو خوينو توس زكايد مالتي سالساي كا ناي وددر اسرارع زمهر كورسات ينير رابعاي كا ذو كله سلطنا تخيلو السلطنا علامو هاريمو دي هرمن سلمتاي لك اهم فتنا مالتي بنفس وقف سي تفتين كاي هتحلف مس حلفكها ناي مጨረሽታ ኣብቲ ባይታኸ ከመይ ጌርካ ነቲ ውድድር ትሰርዕ ዳኛ ሆንካ ከመይ ጌርካ ተኣሊ ንዑ ዝተሓሰበ ስለ ዝኾነ ኣብ ትሕቲ ዕድመ ህንፀቅጥ ፈቲና ማለት እዩ ሓደ ብዝሕ ስለ ዘለዎም እቲ ናይ ጋንታውን ብፅቡቅ ክካየደልካ ክእል ካልኣይ ገለገለ ፍቲ ልዕሊ ዕድመ ዘለዎ ተወዳደርቲ እውን ኣካል ናይቲ ዝነበረ ስልጠና ስለ ዝኾኑ ንሶም ንክረብሑ ተባሂሉ ማለት እዩ ስልጠና ንክወስዱ በቲ ከዓ ኣብ ትሕቲ ዕድመ እምበር ከምዚ ጎሲናዮ ማለት ኣይኮነን عمتها وسط نجبرينا زحلف عمت نايل العلمان نتحت علماني نيرو جينا مزا سلطنا اوها هيدنا حد تاشمو خونه النايل ناينا اب كم زعينه علاماتنا مالتي براب زمت زعمت كون نايل تحت علمه العلمه راجي كونس نايل على 4 اون او زعمت كلتشان اسران اور كلتشان اسا حدا جيت لنا نايل رايت رايت ابزو وددرزي كندي زاخل يوم سبورتاوان تساتيفهم بدمر نصاصيلكم كمي ابزو وددر تساتفو دك تبعتيو 30 زغونو تتعدمان يرمنا 10 خلته دك انستيا زركوبا مالتين تتعدمان سونكولانون دك تبعتي تشعته دك انستيا حمش مالتي بتغلالا 10 4 سونكولان 4 كلتن تتعدم مالتيم تعالى 56 سبورتانيات تساتيفو ما مالتي ابزي وددر زي تساتفنت زوباتات ملات نيرودي كما يو انجينير لك امز ديميلي تصنحكو كلتا زوباتات بخيراني لو اي بحرن غاش باركان تن كالوت كن مسسلطانيين مستتصاوتن افتو وددر تساتيفن موتي فيللي بقعت كما يو المصباب جينا سرح لينا لو ويس بتستوهب سلطناتات تمطاطاني تقرارب اللوان زواتات ناس كمين عندي انا زوز غيزي كمزي زوا ماكل بتزلوا وهو بليچاتات
ማሕዲጋት እንትከይት ሪኻ ኣብ ገሊኡ ኸዓ ገሊንካ ዝፍትና ኣለዋ ከመይ ኣሎ ከመይ ኸይድ ኣሎ ነዚ ሕጂ እተን ዘሳተፋ ዞባታት ዞባ ደቡብ ዞባ አንሰባ ከምኡውን ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ማለት እዮም ዝመፁ ስፖርተኛታት ኪኖት ተሳታፍነት ስኒ ተወዳደርቲ ኮይኖም እዮም ኣብ ገለገለ ፀወታታት እውን እስካብ ኣብ መወዳእታ ዝበፅሕሉ ነጥቢ እንዳምፁ ስለ ዝኸዱ ትጋግ ዳርጋ ኣብ ኩሉ ታሽሞ ዳርጋ ማዕረዮ እንዳኾነ ይመፅእ ኣሎ ማለት እዩ ጥራሕቲ እንታይ እዩ እቲ ዝያዳ ግዜ ሂብካ ድሕር ትሰርሕ ኣለኾንካ ከም ትዕወት ዳርጋ ኣብ ኩሉ ተኣመነሉ ስለ ዝመፅእ እዚ ዓይነት ስፖርት ስለዚ ዞባታት ናትስኒ ኩለን ኣሳተፍቲ ጥራሕ እውን ኣይኮናን ነይረን ዓሚ ዝሓለፈ ዓመት ዞባ አንሰባ ሳቲፋ ነይራ ተሳታፊ ጥራሕ ነይራ ሕጂ ግን ዓወት ፅዒራ እያ መፅያ ዞባ ደቡብ ከምኡ ብጣዕሚ ንፉዓት ዝኾኑ ቆልዑት ሒዝዎም ዝመፀ ስልጣነ ብጣዕሚ ፅቡቅ ዝኾኑ ፀወታ ክሪኡ ጀሚሮም ማለት እዩ ልዕሊ ኩሉ ከዓ እቲ ባህላውን እቲ ታሽሙ ዝምድናታት ምስዮም ስፖርተኛታት ስለ ዝፋለጡ እቲ ባህሪ እውን ናይቲ ታሽሙ ብጣዕሚ ፅቡቅ ክግዳም ክኢሉ ማለት እዩ ኢንጂነር ተወሳኺ ተሊካ እቲ ተወዳዳርነት ልክዕ ከም ዝበልካዮ ኩሉ ግዜ ዞባ ማእከል ዝያዳ ሓፊላ ዘፅናሓሉ ምክንያት እውን እቲ ስራሕ ናይ ዞባ ማእከል ካብ ቀደም ስለ ዝነበረ ማለት እዩ ቅድሚ ሃገራዊ ፌደሬሽን ምንባሩ ዞባ ማእከል ይሰርሕ ነይሩ እዩ ዞባታት ሽዑ ብዙሕ ኣይኮነን ይብላል እንጂ ልክዕ ማዕረት ዝሰርሕዎ እቶም ዞባ ማእከል ፀብለል ኢሎም ክወፁ ፍቲ ሽልማት ትርኢኻ ግን እተን ዞባታት እውን ሕጂ እየን ጀሚረን ዘለዋ ናይ 2 ዓመት ዕድመ ዘለወን እየን ስለዚ እንድሕር ሰሪሐን ተወዳደርቲ ዘይኮናሉ ምክንያት የለን ሙነዚ ዘሎ ናይ ብቕዓት ፍልሊ ንምፅባብ እንታይ እዩ ሃገራዊ ፌደሬሽን ክገብር ዘሎ እንታይ እዩ ዘሎ እቲ ኣብ ቅድሚ ብድሆ እጂ እቲ ብድሆታት ኣሎ እንዶ ሓደ ናይ ቀረብ ናይ ንብረት ኣሎ ስለምንታይ ቀረብ ንድሕር ዘይገበርካለን ስለምንታይ ዘይሰራሕክን ኢልካ እውን ክትሓተን ኣይትኽእልን ኢኻ ሓቂ እዚ ልክ ኣብዚ ናይ 2020 ዘሎ መደባት ብብዝሒ ጣዋሉ ኣብቲ ናይ ባጀት ናይ 2020 ብዙሕ ነገራት ኣውፂና ኣለና ማለት እዩ ንሱ ኣብ ኢድና ምስ በፅሐ ንሕና ጠጠው ዘብል ምክንያት ብልና እቲ ስራሕና ናብ ዞባታት ምክፍፋል ይኸውን ማለት እዩ ካልኣይ ብግቡእ እቶም ኣሰልጠንቲ እውን ስርሖም ቀፃሊ ንክኸውን ኣሰልጢኖም ሕራይ ሰርቲፊኬት ሒዞም ኣለዉ ድሕሪኡ ዘሎ ስራሕካ ጠጠው ክብል የብሉን ቀፃሊ ትሬኒንግ ተሃልዩ ቀፃሊ ውድድር ተሃልዩ ጥራይ ዕቤት ዘሎ ስለዚ ስርሐይ ወዲኤ 30 ሰዓት ወዲኤ እሞ ዞም ተፃወቲ ኣኽሎም ማለት ኣይኮነን ስለዚ ሒዙ ፍቅሪ ስፖርት ስለ ዝኾነት ስራሕ እቶም ዘለዉ ተፃወቲ ሒዝካ ኣብዚ ብፅሕ ክሳብ ዝወፅሑ ቀፃሊ ትሬኒንግ ቀፃሊ ነዘሎ ዓመት ሙሉእ ዝቕፅል ወላ ተምሃሮ ኩኑ ኣብ ኣንፃር ሽፍቲ ድዩ ኣብቲ ቀዳመ ሰንብት ኣሬንጅ ገይሮም ቀፃሊ ትሬኒንግ ስራሕ የድልዩ ማለት እንጂ ንሕና በቲ ዓቕምና ኣብ ዝመፅእ ክንሕግዝ ኢና እሶም ከዓ ሕጉዝና ማለት እዩ ካልቲ ሓያግዝ ከ እዎ ሓቂ ኣብዚ ውድድር እዚ ምስ ናይ ዝሓለፈ ዓመታት ኣብ ግምት ብምእታው እንታይ ዓይነት ለውጥታት ዘተኣታትኹሞ ነይሩ ኣብ ሕጋጋዝ ድዩ ኣብ ዓይነት ፀወታታት ድዩ ንምንታይ ምክንያት ከ ኣብ ዝሓለፈ ዓመትን ሕጅን እቲ ፌደሬሽን እውን እቲ ኣብ ኩሉ እንትንኦ ማለት እዩ ምሕደሮ ይኹን ወላ ኣፍልጦ ናይ ዳንነት ይኹን ውድድር ኣሰራርዖ እውን እንዳተመሓየሸ ስለ ዝመፅእ ዘሎ ንግድን እዩ ክመሓየሽ ስለዚ እዚ ሕጂ እውን ዝተኻየደ እዚ ዓመት እዚ ካብ ናይ ዝሓለፈ ዓመት ፍልይ ዘብሎ ኣብቲ ናይ ጋንታታት ፀወታ ዝነበረ ሕግታትን ኣሰራርዓ ፀወታታትን እንታሽሙ ነይሩ ማለት እዩ በቢጋንታ እውን ተኸፋፊልካ ከምዚ ፅወት እዚ እውን ሓደ ኣብ ኩለና ሃገራት ዘካይድኦ ስለ ዝነበረ ንሕና የተኣታተና ነርና ሕጂ ግን ተኣታቲስ ድሮ ክንሰርሓሉ ጀሚርና ማለት እዩ ኣብ መወዳእታ እዚ 2019 ካብ ሕጂ እንዳሓር ግን ኣብ 2020 ንዳሓር ኩለን ኣብ በቢጋንቶኦም ተኸፋፊሎም ተፃወቲ ክፃወቱ ከሎም ዝያዳ ኣፍልጦታት ዝብሉ ማለት እዩ ራይት ክትውስኸኒ ካብዚኣ ቀዲሙ ግን ተዓዘብቲ ክረኸቦ ክቡራት ተዓዘብቲ ኣብ ዘልዒልና ዘለና ኣርእስቲ ዝኾነ ሕቶ ሪኢቶ ንዝህልወኩም ቴሌፎናትና ካብ ሰዓት ዝጀሚርና እናባኹም ክፉታት ኮይነን ኣለዋ 122454 122474 ክደግመን 122454 1224
74 ብምድዋል ዘለኩም ሓሳብ ሪቶ ከም ድማ ሕቶ ከተሱስ ይካል ሕራይ ኣብዚኣ ተወሳኺ እንታይ ክትበን ትኽእል ኢንጂነር ናቱ እዚ ዓይነት ውድድር እዚ ምስቲ ኤርትራ ኣብ ውሽጢ ዓዲ እቲ ፌደሬሽን ኣብ ውሽጢ ዓዲ ዝገብሮ ውድድር ጥራይ ደይኮነ ደገ እውን ከይድና ኸ ንፃወት ኣለና ከመይ ሕጂ እቲ ኣገባብ ከምኡ ስለ ዝፀናሐና ኣብኡ ግድንካ ንሕና ኣብ ከምኡ ክንሰርሕ ዘለና ንምባል ሓደ ዝብሎ ፀንሐ ናይ ጋንታ ውድድር ተኣታቲሎ ማለት እዩ እቲ ቀንዲ ነዚ ከም ነውነእትዎ ዘገደደና ካተ ዕላማ ዘሎ ሕጂ ኣብ 2024 ኣብ ናይ ኦሎምፒክ ንክንሳተፍ ስለ ዝኾነ ዝያዳ ናትና ስራሕካ ኣብዞም ንኣሽቱ ኮይኑ ን2024 ኣብ ኦሎምፒክ ንኸነብፅሖም እዩ ዘሎ እቲ ዕላማ እቶም ዓበይቲ ኣቦቶኦም ከለዉ ማለት እዩ ተካእቲ ኩሉ ግዜ እናስፋኻ ክትከይድ ስለ ዘለካ ኣብ ሕግታት ምስ መፅእ ከዓ ኣብቲ ናይ ዳንነት ኣብቲ ናይ ውድድር ኣሰራርዓው ገለ ፍልይ ዝበለ ነገራት ክነተኣታቱ ፈቲና ኢና ስለምንታይ ሓደ ኣፍታ ኮርስ ገለ ቁሩብ ነገር ናይ ሓደ መዓልቲ ትምህርቲ ቀሲምና ኢና ወላ እኳ ምትተሓሰበ ሙሉእ ኣይንውሰድ ብዘይብኡውን ወላ ሓይሙ ከሎ ደቂሱ ከለውን እቶም ከይዶም ዝወፅፎ ዝነበሩ ኣባላቱ ክሳብታ መጨረሻ ዝኸደላሲ ብላፕቶፕ እናገበረ እንዳመሃረት ዘድሊ ነገራት ስለ ዝሃበና እሱ እቲ ንእሽተይ ዝረኸብናዮ ትምህርቲ እውን ከነተግብሮ ፈቲና ኢና ኣብቲ ዝነበረ ውድድር ማለት እስኪ ሞ እዚ ውድድራት ዝተኻየደ እቲ ዝነበሮ ዕላማ ተወቂዑ ኢልና ንሓስብ እንታይ ኣሎ ኣወንታዊ ነገር እንታይ ከነይሩና ኣብዚ ጉድለታት ክረም ዝግባእ ኣብ ዝመፅእ እዋን መምህር ኣብ ዝሓለፈ ዓመታት እንድሕር ኣናፃፂርናዮ ዕላማ ምስቲ ዕላማና ማለት እዩ ካብ ደገ ጥራሕ ነሳትፎ ዝነበርና ሕጂ ክልቲኡ ኣላፊና ማለት እዩ ኣብ ደገ ዘሎ ኤርትራውያን ኣብ ውሽጢ ዘሎ ኣዋሃይድና ስለ ንኸይድ ስለ ዘለና እቲ ስፖርት ዳርጋ ኣብቲ ሸቶታትና ንወቅዕ በፃሕልና ማለት እዩ ስለምንታይ ኣብ 2018 መወዳእታ ብናይ ደቂ ኣንስትዮ ካልአይቲ ቀዳማይ ወፂና ነርና ብናይ ደቂ ተባዕትዮ ካልኣይ ማለት እዩ ኣብ ሩዋንዳ ከምኡውን ብናይ ሚክስድ እውን ቀዳመይቲ ወፂና ማለት እዩ እዚኦም ክልቲኦም ካብ ደገ ዝመፁ ኤርትራውያን ኢና ዝያዳ ኣፍልጦን ታሽሙ ስለ ዝነበሮም እዩ ሕጂ ግን ዝያዳ ኣብ ውሽጢ እውን ኮይንና ክንሰርሕ ስለ ዘለና ምስኦም እውን ርክባት ንዖም ኣብዚ ውሽጢ ዘለውን እንዳዋሃድና ስለ ንኸይድ ዘለና እቲ ዕላማት ናይቲ ስፖርት ዳርጋ ናብቲ ዕላማናስ እንዳ ፅጋዕ ኣለና ማለት እዩ ኢንጂነር ትውስኸን እዚኣ ሕጂ ምስቲ ናይ ደገ ውድድራት ዝተኻየደ እንድሕር ክንዛረብ ኮይና ብሓፈሻ ኣብ 5 ተፈላለየ ሃገራት ኣብዚ 2 ዓመት ዘይመልእ ውድድራት ኣካይድና መጀመርታ ሞሪሸስ ኢልና ጀሚርና ናይ ዋንጫ ናይ ኣፍሪቃ ዝነበረሉ ኣብኡ እውን እቲ ቀዳማይ ዓወት ናይ ኤርትራ ዝተመዝገበሉ ኣጋጣሚ ሽዑ እዩ ነይሩ ማለት እዩ ድሕሪኡ ኣብ ናይ ምፍራቅ ኣፍሪቃ ናይ 18 ዓመት ኣብ ሩዋንዳ ዝተኻየደ እውን ከምኡ ከም ዝኽብሎ ፀንሐ ብደቂ ኣንስትዮ ቀዳመይቲ ብደቂ ተባዕትዮ ካልኣይ ብናይ ፅምዲ በይኑ ፆታ ከዓ ቀዳመይቲ ኮይኖም ተዓዊቶም ማለት እዩ ድሕሪ ዝነበረ ውድድርና ኣብ ጋና ኣክራ እዩ ነይሩ ኣብኡ ከዓ ብውልቂ መበል 10 ወፂና ካብ ሃገራት ከዓ መበል 5 ነርና ማለት እዩ ኣዝዩ ፅቡቅ ዝኾነ ውፅኢት እዩ ነይሩ ኣብ ሞሮኮ ዝተኻየደ ድሕሪኡ ዝነበረ ውድድር ኣብ ኦል ኣፍሪካን ጌምስ ኣብኡ እውን ተሳቲፍና ኣብኡ እቲ ዓብ ውድድር እዩ ኩሉ ዝበለፁ ተፃወቱ ዝመፁሉ ኣብኡ እውን ተሳቲፍና ነርና ኣብዚ መጨረሻ ዝነበረ ውድድር ከዓ ኣብ ኡጋንዳ ፅቡቅ ዕድል ንረኽበሉ ተስፋ ጌርና ዝነበርና ውድድር እዩ ብኣጋጣሚ ተሰደድናያ ተፃወቲት ግን ምስ ኣተወት ጥዕና ስለ ዘይረኸበት ክትፃወት ትቅፅል ትውድኦ ይካኣለት እንቲ ውድድር እምበር ንሳያ ቻምፒዮን ነራ ማለት እዩ ኣብ ሩዋንዳ ዝነበረ እሳውን ዓባይ ኣፍ ደገ ነራትና ናብ ናይ 2020 ናይ ኦሎምፒክ ዝሕልፍ ውድድር ስለ ዝነበረ ፅቡቅ ዕድል እዩ ነይሩ تشوتونا ناي 2024 ولا يكون أبز 2020 نون زعرنا إنا سكابت مجرشة
በዚህ አጋጣሚ ዝግን ከሰልጥ አይካለን ማለት ስለዚህ ተወዳዳት ቀጻሊ ወላ በሕጅውን አብዚ ብፍላይ አብዚ ኸባቢና ዘሎ ናይ መብራ አፍሪካ አብላድነትና ነረጋግጽ እንደሊ ኮም ኢልናውና አፍሪካ ናብ ዓለም እንዲበሉ መደባት ይዘሎ ማለት ጽቦ ሞዚ ሀገራዊ ፌደሬሽን ምስ ዞባዊ ማሴ ከዚ ናይ ዞባና ዘሎ ሀገራት ምስ አፍሪካ ከም ድማ ምስ ዓለማዊ ውድብ ወይ ከዓለማዊ ፌደሬሽን ዘሎ ዝድናታት ከመይ ይመስሉ ካብ ዝኸቲ ፌደሬሽን ወይ ከኤርትራ ትርቦሖ ነገር እንታይ አለው እቲ ዝምድናታት ብጣዕሚ ጽቡቅ እዩ ናይ ምራ አፍሪካ ዘለው ቶም ናይ ምዕባለ ሓለፍቲ ናይ አፍሪካ ዘለው እሱ ይኸማንቲ ናይ ስልጠና ዝሃብናት ናይ አፍሪካ ሙሉእ ናይ አፍሪካ ዲቨሎፕመንት ማናጀር ናይ ምዕባለ ዘለው ንሱ በአካል መጪ ስለ ዝረአየና እቲ ዘለና ጉድለት ርእይዎ ኸይዱ እቲ ድሌታት ከም ዘሎ ስምዒት ከም ዘሎ ርእዩ ስለ ዝኸለ ብዙሕ ሓገዛት ንኽበና ኣብዛ 2020 ንጽበ ማለት እዩ ወላ ዝናይ መብራ አፍሪካ ዘሎ ኬንያዊ ሚስተር ኮሪያውን ከምኡ ቀጻሊ ቴሌፎን ደዊሉ ዳይ ይገብር እዩ ኢንተርኔት ቀጻሊ ርክባሎ ምስ ዓለም ለኻውን ከምኡ እቲ ርክብ ብጣዕሚ ጽቡቅ እዩ ዘሎ ወላ ሶሙን ሶም ዝደሊት ምስታፍ ኩሉ እዩ ወላ ነጥቢ አይተምጽ ወላ ዓወት አይተምጽ እቲ ምስታፍ ንባሉ ዓብ ነጥቢ እዩ ነው እንጂ እንደ ተሳትፍካ ብዙ ሓገዛት ከም ትረክብ كمون دحر مستافون يخات معبالات تمت مالتي تي وتيل كاخمي الله ترخ لهاسي تناتك عامون ابي كم زلخه تجمجم يحجزك ስለዚህ እቶም ኩሎም ዝወፁ ተጻወቲ አሰልጠንቲ ኣብዚ መጽኦም እቲ ኩሉ ዘሎ ልክ ኣብዚ ነው ተግብሩ ኩሎም ጽሮም ማለት ስለዚህ ትርክብና በጣም ጽቡቅ እዩ ሶም አዎንታ ሕጉዝና ምዝደሊ ስለምታይ ወላ ንሶሙን ሓንቲ ሃገር ክትሳተፍ ከላ እቲ ናይ አፍሪካ ዘለውን ንዑውን ምስትኒ ዓለም ሓደ ዓብ ነጥቢ ስለምታይ አነ ልክ ሓምዝ ንሕና ንብሎ ዘለና ማለት እዩ ሽድሽን ዘዋታት ከነሳተፍ ኣለና ንብላልና ቶም ናይ አፍሪካ ዓለምኦም 54 ሃገራት ክሳተፍ ኣለዋ ስለዚህ ንዑውን ሓገዚ ንዓናውን ሓገዚ ማለት እዩ ስለዚህ ትርክብና በጣም ጽቡቅ እዩ አረ መምርቱ ስኸነ ብዚያ አረ ሞ ናይ ዓመት 2020 ካብናቷ ድሮ 4 መዓልታት ወይካ ሶምን ገጽና እናኸድና ኢና ስለዚህ ዝኾነ ትካላትካ እቲ ዓመት ሙሉ ዘኺደን መርሓኻ ዝሕንጽጻይ ሶ እዚ ፌደሬሽን ከም ሃገራዊ ፌደሬሽን እንታይ ኣሎ ዝሓንጸጾ መርሓ ነዚ ዓመት እዚ ክኸውን ዝኽእል ብውድድራት እዩ ብስልጣናታት እዩ ዝሳተፎ ነገር እንተልዩ ከም ሃገር ደረጃ ዝተሓዝ ንኤርትራ ገዳስ ዝኾነ ነገር ተልዩ ካብ ክልቲኹም መርሲ ከብለ መምርባኽ እዋ እዚ ሕጂ ናይ 2020 ዘሎ ዕላማታትና እቲ ሸቶታት ተሃሪሙ ዘሎ ዓቂብካ እቲ ዘይ በጻሕና ዘለና ሸቶ ምራም ማለት እዩ እጂ ዝኽብል ከለሆ ቴንዘይ ተርፋና ሻምፒዮንሺፕ ጾታን ናይ ባዕልና ጽነ ጾታን ሰና ቦታን ኩሏ ከም ተወሳኺ ስልጠናታት ክንህቢና ማለት እዩ ምሕደራ ስልጠና ከምኡን ኣብ ኩለን ዞባታት እውን ዕዳታት ኣካይድና ዘልየን ነገራት ክንማለጥ ማለት እዩ ልዕሊ ኩሉ ተቀረብ ናይ ሰደቃ ድሕር ቴብል ቴኒስ ማለት ቴብል ድሕር ተቀሪብልና ዝያዳ ፎሎ አፕ ክንገብረን እዝም ካለን ክንግብር ኢንጂነር ወቲ መደባት ናይ 2020 ልቃም ዝብሎ ጸንሐ ምክንያት በዓልና ጽነት ሃገራዊ ውድድር ኣለና ኣብ መጨረሻ ወርሃ 12 ሃገራዊ ውድድር ናሽናል ቻምፒዮንሺፕ ኣለና ማለት እዩ እዚ ጥራይ ዘይኮነ زيادة أبناء أشروخ سلطنات كنا كايد مدبالو هذا زحلفت عمد 3 سلطنا نولا لنا هجب كلاشن إسران كأخواب سوسا زخونه نسلط مدبال زينا لنا تستخيل سلطنا 3 بحدا سلطانو خوينو 3 يوم بحنسا مت يوم سلطنو لزنوري هجيجن كاو زحيش أكل تبوتا 3 غيرنا مسو ترازي كنا مستو واحد طوالو زلو مع التات فلاليخا أب حال أوان 15 4 سلطنتي غيركا حدش تتصوتي تحت 10 ولا وريدك نسرح
መደባት አሉ እዛ ናይ ዳንነት ብተፈላለየ ምክንያት ዝተረፈድ ስልጠናውን ኣብ 2020 ዳግማይ ተዓድል ክትፍጠረልና ምክንያት መዓልቲ ደቂ ኣንስትዮ እውን ተተኻኢሉ ሓንቲ ናይ ደቂ ኣንስትዮ ውድድር እውን ክንገብር መደብ ኣሎ ማለት እዩ راي ካብ ቃላትኩም ክሰምዑ ፀናሕኮ ቆሮብ ነቲ ስልጣናታት ብዙሕ ትውድድራትካ ውሕድ እዩ ስለዚ እዚ ፌደሬሽን እዚ ናብ ዞባታት ብምውራድከ ወላ ነተን ዝንቀሳቐሳ ዘለዋ ዞባታት ነቲ ውድድራት ብቀጻሊ ክካይዶ እንታይ ዓይነት ቆላሕታ ዝተሓሰበለና ኣሎ ኣብዚኣ እስከ መምህር እንጂ መጀመርታ ቅድሚቲ ውድድር መኻድካ ኣፍልጦ ብዛዕባ እቲ ታሽሙ ኩሉ ወስካ ስለ ዘለዎ ብዛዕባ እቲ ሕግታት ይኹን ወላ ውድድራት ኣሰራርዓ መጀመርታ ንዑ እንድሕር ሃኒስካ እቲ ውድድር እውን ጎኑ ጎኑ ተካይዶ ተሰላስሎ ኣለካ ማለት እዩ እንጂ ከምዚ ሕጂ ንፅናኻ ኣብ ዞባታት እውን እቲ ውድድራት ብኸመይ ይካየድ ኣሎ ኩለን ቴን ንብለን ዘለና ነጥብታት ብናይ ጋንታ ብናይ ፅምዲ ይካይዱ ኣለዋ ድን ኣይካይዶም ንኸካይዶ እንታይ ኣፍልጦታት ክረኽቡ ክእለዎም እቲኣማቡ ዘለዉ እንታይ ሽሙ ኣብዴት ምግባር ማለት እዩ ንዖም ስኒ ነቃቕዖም ክንክእል ኣለና ማለት እዩ ኢቨን ከምዚ ግራስሮት ዓመዴን ገልፀ ፀንዐ 12 እውን ካብኡ ጀሚርካ እውን ማእሹ ንኸሰልጥና ኣብ ነሰከብ ዞባታት ተባቢዕና ማለት እዩ حلو توسخني زيادة في سلطنة نصوت أول زلنا مخنياسي እቶም ዘሰልጥኑ ዘለው ሰባት ብሉጻት ኣሰልጠንቲ መጀመርታ ክርከቡ ኣለዎም ብሉጻት ተጻወትቲ ንኸፍሪ መጀመርታ እቲ ዘሎ ኣባል ይኹን ካልእ ኣሰልጣናይ ውኹል ዝኾነ ናይ ትምህርቲ ብቕዓት ሒዙ እቲ ብቕዓቱ ንኸሕልፍ ስለ ዝኾነ መጀመርታ ስልጠና እንፀቅጥ ኣለና ውኹላት ኣሰልጠንቲ ብዙሕ ዕድላት መፅኡ ወላ ብኦሎምፒክስ መፅእ ናይ ስኮላርሽፕ ዕድላት ኣለዎ ገለ ኩሉ እዚ ክንጥቀመሉ እሞ እቶም እዚ ትምህርቲ ዝወሰዱ ከዓ ነዞም ኣብዚ ዘለዉ ቆልዑ ከሕልፉሎም ስለምንታይ እንድሕር ብዝኾነ ሰብ ጌርካ ተሰልጥኖ ኮይኑ እቲ ስልጠናውን ሽማዊ ይኸውን እምበር ፍረ ዘለዎ ክኸውን ስለዘይክእል ማለት እዩ ስለዚ ብኸምኡ ናብቲ ስልጠናታት ዝያዳ ፃዊጥና ንሰርሕ ዘለና ትውድድር እውን ተወዳዳሪ ፅቡቕ መንፈስ ዘለዎ ንኸውን ብዙሓትን ተፈላለየ ዓይነት ሕብሪ ዘለዎ ተፃዋታይ ክመፅእ ከሎን زيادة مقرد زلوا. سلز بزي مكنياتنا زيادة تاشو مزايدنا نسرح. نعم سلطان تصوت صلى. هلا مو ما نتنزل دالخون حتوتات نا وداخي ساعتون ناخري. جن حنتي عدل كبكم ببناتكم كتزاربوا نهزبي زغنعه ملغتين تارو زعبازي عود سبورت. لو بو انت ليكم عدل كبكم كنفعل على شيء. ممر. هو زي نيس زرد لا مجمرتا ابتي ني صدقاتين سندلا زرب زلنا عجيز صدقاتين سني كل سب كصاتا يخيل عند هريل كاتلجيسكا زغون تاشمو كم علف غزي قصاتا لا تغل كصاتفا كم تواددار يكون كصاتا اجنو كله تساعد عينات سبورت لزغونت زي صدقاتين كل حزبي أبتي زلتو كبابي أبعبت تمرت الله أب أوفيسات الله أب جليون أب مزانا جماعة خلاتون الله دهر فتينوا مكرتيا والفون زكاة عينت سبورتيا سلازي كل سب خطوة مو زيادة ون ريتوتاتون نتيم تشون دعوة مكر والفتينا مو خنو لحاجة والفتة تحزر كان مستي أنا والفتة فرحانية أجي مكر والفيو أجي ومن سبورتني قرب نرى إنجينير توسعت لي هاي تيبل تنس نخلو زبل تيما سلازخونة ناي تيبل تنس زخونة سب كتصاوز زدلي خسلت زدلي خلو خيلي تي بوتا زي مفلات وي حبريتها زي مفلات زتعرف معني بزخونة أوان أبتا أفريقيا أولمبيا تقاني كوسوغر فيدريشن زلا بوتا في اللايك أدام سمت زخونة سب ركب خلي ومسانا زخونة ركب جيرو أفتي سلطانة هم ساتف
حاتيرس زخون أول كتوخ قبل زدل سبسي نخحق زنا بزقات أمي يلعبوا كلاي مبزحت وسب بزح سب تصاوت هاي تيبل تنس تي رديت قال مبزحت وخمس زناقة إمبر كمع بروفيشن سلزي هزي سلزي هم بروفيشن تحس كايخا أبزع على درجات تبز كم تخلون كابز ترفع مسجانا نخلو استحابرنا أكل سبورت كوميشن هاجر أولمبيك كوميتة بارا أولمبيك ناي تيبل تنس فيدريشن بريزيدنت ميجر بهانيسا نخلو أبل روحوس هادش عامتن كنيات بعلدتن نملا حزب إيرتان حيلتات مكرهالن يقبر لنا آمين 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 يغني لي سلتي جيزيهم يقوم صعبات زنبرة ودرات بحافشة بفلاي دماتي حافشة ونتفتات نهاجرو فيدريشن أبز كل تعاملات سفح زبالة ما برس لزاكون كرة هبلة كبرات عزبتي نسوم زي دالنا مربزات سبورت أبزي نزازم علينا مريسنا ويد مال علينا صنحنا زعبة ناي سرقة تنس يو هاجرو فيدريشن سرقة تنس إيرترا أب كمكرت سومون أب اسمرا هاجرو ود دراكايد نيرو نزن كالن مغنيات بنقادما نزي زات زي مدي بنيات صنحنا مسانا سلت صنعكم مازينا نمسجن مسايد صنحوا هاجاي شيء كلا عليكم دقيقة إنجنير أحمد الدين محمد حقوس حلافي دانت هاجرو فيدريشن سرقة تنس إيرترا كم دم ممرسمون يمان حلافي ود درنس نسرعة هاجرو فيدريشن سرقة تنس إيرترا مسايد صنحهم دقيقة مسلم كتالكم زي مسجن مزول صومني كون مرحبنا مس كل مسارحتي بعبر بمخان دقيقة مخاروح اسوال السلام